सतन शख्स लगे परवरदिगार कयामत के दो पैन सारे स्थल यम दोन पे कशुन सारे आसे हाय हाय यम दोन पे कशुन सारे बहान आसे यम दोन पे कशुन शिफात आसे कानो हुकुम दी जनाज जाके पाके हजरत अय वक्त क्यों मान लो जवानो हुजूर अलैहि सलाम पर बयान सतन शख्स रही कयामत दो परवरदिगार पंज साए सल कई ये तो न का साए आश या रसूल अल्लाह तिम शख्स काम च फरमोक अल इमाम अल आदिल सुबादशाह यस अदल करन वोलाश यस इंसाफ करन वोलाश यस गरीब जो हक खवन वोलाश के यस फोस पंज ने की सी खतर करी सी फोस करी बे अक्सर वक्त आज गुजारा मस्जिदन अंदर खान कहन अंदर जिक्र मजाश गुजारा नबी पाक अलैहि सलाम फरमो कयामत के दौरे के इस परवरदिगार पन्न सायस एक कर सके आगो अदल करन वो बादशाह या को सुजवान इस पन टाइम आज गुजारा कातमा बाजार आजाई नमाज पर में जुमा पढ़ने हैं वक्त की उम्र में जवानों जवान सारे की परवरदिगार के अहमद के तो पहले साये सर के मगर यहाँ सारे को ज्यादा बातें कह दी गुजारा मस्जिद पाक का सदर वरजुल कल्बुहु मुअल्लकुन फी मसाजिदी परमो बे सुशख्स ये सुनतिल हमेश मस्जिद मजी आज रोजा एक सुनतिल हमेश मस्जिद पाक का समझे आज रोजा नबी पाक अलैहि सलाम कुर बयान फरमो मोमिन चुकदार कातमा मस्जिद पाक का सदर मगर गुनाहगार चुकदार बाजर अंदर गुनाहगार चुकदार शराब चनस मन महु काश कम करनस मन रोजा गुनाहगार महु वला जान जवाना हुजूर अलैहि सलाम फरमो खान अदर दिल दुस हमेश क्या करा
ذکر اللہ اہل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے کا فرمو دبن ورجلا شخص و رجلان رجل کی جمع رجلان و رجلان بیتیم سے شخص تحبا فی اللہ یلیم آخر کے سوئی محبت کرام یلیم آخر کے سوئی محبت چکرام ایدم خدا یا یم کنسی خدر کرانی محبت نقل فی اللہ یم چو محبت کرام آخر کے سوئی کنی خدر اللہ تعالیٰ سے خطر یمچن این گرز کرا محبت ویچو پرنی دکان یمچن این گرز کرا محبت یچو امیر شخص یچن این موجود کرا محبت یچو پرنی شخص دبت ہم امیسی یاران دوستان اے فرصہ دنیا کو پوش یہ مزدود خدا انتمیز گری یاری یہ مزدود چود تمیز تسویزن پروردگار مگر یہ کسی محبت آسا کرا یہ ویسی کرا اللہ تعالیٰ سے محبت کر رہے سے محبت کرام درسی یہ چھو نیک انسان یہ چھو توٹ پروردگار بچھو سے مسئلی چاہ کرام محبت خدایا یہ چھو چسلی چاہ کرام محبت کرام حضور علیہ السلام و فرمو لکن تیمز شخص یہ پانوائی کیا اثر کرن محبت مگر کہنی خدر اللہ تعالیٰ سے خدر اجتماع خدای سنگ خدر چنام چنو کنی خدر میری دوستان چکا یہ چنو کنی خدر چکا امیشن یہ گرز ہے رسول امیشن دوستان من کیا بھائی من کیا کر امیش کندائی میری بازا پر ہے چکے ضرورت امیشن یاران تو جو اس بازا مکار تو جے خضر سیاری بنا دکاندار ہوستان تو جو اس بازا مکار کانچی اسی میاران چکے ضرورت امیشن دوستان مگر یہ خدای دوست جا آسان تیم چو دوستان تی خوان کنی خدر اللہ تعالیٰ سے خطر سکتان کی کوئی خطر احمد جو دنیا دی مفاد آسان یہ بات بلکہ فرمو نبی پاک علیہ السلام یا سر ایک اینس ریلی شخص اس قیامت کے دو پروردگار پنیس سایس اندر فرمو آدم بے کو شکر دبن پیسو شکر یا رسول اللہ ورجل مطلبت حضار لیکن بجنا چون خور میں ربا یہ چاہیے خور بسوئی تیمیز نیت صدا اینیش پنا مگانت صدا شیطان سنی شرمی دور صدا این پر جو رب برماما یہ شخص رکر کو قیامت کی دو پر نیس سایس تلکیم اللہ اکبر پوچھن شخص بوسو شخص یہ کسی خاتون بلائی شیم شخص بوسو شخص یس مال دی یس ورجلو تصدق اخفاءن
یک دشنی اتھ دیت صدق کنسی دیتون دشنی اتھ صدق پتہ دیتون این صدق دلوی کنسی بایی کور کان ناکھ دورتا پس سورنی می ناکھ کنسی دیت کان چیز اتھا سجدن می ناکھ لوگ باز رسمس چاہ کرنی ہے دلوی دیتی پن پان ایروٹائز کرن پن پان لکن من پیور کرن فرمو نبی پاک علیہ السلام تن شخص سرے دی قیامت جنو پن ساری ستر کنی ین آگے کس مدد کر مگر دشنی آت کر نس مدد خوریس آتس لجسن بدا یخ دیتن خبر کے یخ دیتن خبر کے یشن پائی یمیس مدد کے نس کرن خویشن پتی مدد کنیس کرن اپری ون اپری کرنونس مدد کرنس حضور علیہ السلام فرمو قیامت کی دعا اسی شخص کی مینیس اللہ تعالیٰ فرمو قیامت کی دعا اسی شخص کی مینیس اے یمدن کوئی سایہ آئیس تن دعا اسی سایہ ساکی پاکی حضرتی اللہ ایک اسو شخص دبن ور رجلو یس خلوت اسمان وط رات کی دوت عدی کلوم درواز جای نماز در کوز اللہ تعالیٰ سنیس عذاب اس لجن ذکر کرن پروردگار تیم بزرگ مکیے تیم اولیت مزار یم شب بیدری اس کلام درات اس رج بیدار اس نظر جو خودتن دیرائیتی ایمان یعنی بایا اس نظر جو پھجر دیرائیتی ایمان یعنی بایا اس اچھو ناراز ایرکم پروردگار اس اچھو ناراز دمود رب زل جلال تنائیم توب گئیم استغفار کریم خدا اسمیم دب ربا یہ مصیبت من کرد آزار ہر کانچ مصیبت درمان ویٹن ہر کانچ پریشن ایمان ویٹن ہر کانچ غفلت از من ویٹن وار مگر میانی باری میانی دوست میانی رفیر نبی پاکر فرمو سشت زیس خلوت اسمان وطرات اسمان بیدار بو حدیر زر و جنرات مزاری قاتمان عبادت اسمان ذکر من حدیر جنجا جماز راہی تلو برمدن حدیر کرن ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين فرمو نبی پاک علیہ الصلوۃ والسلام سجیم شخص بوسو یس رات بیدار بوت اللہ تعالیٰ سنی زیادت اسمان ضرور محل چشمہ بوت اس کیا عشق مبارک نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو فرمو عینان لا تمسها النار تمن چشمن ظالم پروردگار ناری جہنم کس نار اسمان کی تم چشم دزن اللہ تعالیٰ سنستت عذاب استت نار اسمان یسمنو پروردگار خدا یا کم چشم دمن عین بدزن من خشیت اللہ تم چشم یم خدا سنیس خوف اسمان روز رات و دم خدا سنیس خوف اسمان روز رات و حضرت زکریہ اسمان جو وچت بازی پر خوفی خدا ری موازی حسن پرا اگر آجان لیکن تو انجی مجلس مندیر حضرتی یحییٰ انا نبینا علیہ السلام مول حسن موازی پرا دمائی تو خود حضر زکریہ جنبر اس پر تلوب نواز پرم پنجز قوم اس قوم خدا بکرم دبن سوی روز بیت حضرتی یحییٰ انا نبینا علیہ السلام
کماس ترم پر مرسان نچولت میں اتیاز نائت پیل من یہ وارت پر پران کو زکریہ دکھوں خدا رسو نظار چھپر حق رب سو نظار چھپر حق رب سو نظار چھپر خطرنا یہ چھو عذاب اس پر بیان کرن یحییٰ علیہ السلام چھپیت یہ گومز مجلس کھڑاو حق دکھوں حق حق وقت چھو سلام سلام کو حضرت زکریہ چھوٹی ویر نمتی ویر بنیوں مت پروردگار سوزمت اللہ مرزون برداشی لائے اوپر پنج بچس پنج سولہ جس ہے پر مزہ اچھون زکریہ علیہ السلام دمائی کی چاوئی ازگار اسمان زکریہ علیہ السلام بچ من چاوئی چھو آپ سینی حرام مرزون زبرہ ماجز آنک مشتا نبر نیردان وف منگار من دنو مالا بانی علی اینو بر من نبر مگر بی دو زمان قیامت کی دو بچاوت میں دنی ناری جاننا کنا یہ نقص ذکر کرو نو سمیان مالا یہ نقص تذکر کرو نو سمیان بابا میدی زمانت میں مطلع و قیامت کی دو اجدار زکریہ علیہ السلام واپس گرواری ونندر نزدانا یحییٰ علیہ السلام قرآن پنی زہادت پر ایمی چو خدا پوید کو من دل مبارک سطر لکھر معصوم بجی حضرت زکریہ انا نبینا علیہ السلام یلی یحییٰ سنی حالت گئی میانی جمانا چھوٹ میں حالت گنائی گئی جاسی حضور و فرمون تیم چشم تزن قیامت کی دو جہنم اسمان کے کام چشم میانی نبی دمونیم اللہ تعالیٰ سنی خوف اسمز آسن مدا اشترا وعین باتت تحریسو فی سبیل اللہ دبنی مرات سروز بیدار یہ مرات سروز ریبا کر فرمو یہ مرات سروز بیدار تحریسو فی سبیل اللہ ہشار روز مگر خدای سنی خطر ہشار روز مگر خدای سنی خطر اس چو خدای سنی خطر ترائے ہیں اس چو ہشار روز مگر موبائل اندر اس چو ہشار روز سانی چشمی چی بیدار روز مگر موبائل اندر خدای سنیس یاد اسمان زدن رب سنیسی کے مذنے کے اللہ تعالیٰ سن نبی فرمانو سچشم نا دیزن کے احمد کے دو یا سچشم اللہ تعالیٰ سنیس یاد اسمان زدن بیادا